അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. ബഹുമാനമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ നമ്മുടെ മജ്ലിസ് ബദ്രീങ്ങളുടെ പേരിൽ യാസീൻ ഓതി നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ എല്ലാ മജ്ലിസുകളും പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും വളരെ ആത്മാർത്ഥമായിട്ട് തന്നെ ഓതുക. അള്ളാഹു നമ്മുടെ ഹലാലായ മുഴുവൻ മുറാദുകളും ഹാസിലാക്കി തരട്ടെ. എല്ലാവരും എന്തെല്ലാം നിയ്യത്തുകളുണ്ട് അതൊക്കെ മനസ്സിൽ കരുതിക്കൊണ്ട് വളരെ ആത്മാർത്ഥമായിട്ട് തന്നെ ഓതുക. اللهم وإلى حضرات جميع البدريين كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون
وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم الحمد لله ഇൻഷാ അല്ലാഹ്
തവസ്സൽന ബൈത്തും കൂടി പറഞ്ഞ് നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ എല്ലാ സൽക്കർമ്മങ്ങളും പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. സ്വലാത്തുല്ലാഹ് സലാമുല്ലാഹ് അലാ ത്വാഹ റസൂലില്ലാഹ്. സ്വലാത്തുല്ലാഹ് സലാമുല്ലാഹ് അലാ യാസീൻ ഹബീബില്ലാഹ്. തവസ്സൽനാ ബിസ്മില്ലാഹ് വബിൽഹാദി റസൂലില്ലാഹ് വകുല്ലി മുജാഹിദിൻ ലില്ലാഹ് وأهل البدر يا الله. إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن غمة بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. إلهي نجنا واكشف جميع أذية واصرف مكائد العدا والتوف بأهل البدر يا الله. إلهي نافس القربى عن العاصين والعتبى وكل بلية ووباء بأهل البدر يا الله. فكم من حمية حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وكم أغنيت ذا العسر وكم أوليت ذا الفقر وكم عافيت ذا الوزر بأهل البدر يا الله. لقد ضاقت على القلب جميع الأرض مع رحبي فآج من البلاء الصعب بأهل البدر يا الله. أتينا طالب الرفد وجل الخير والسعد فوسع منحة الأيدي بأهل البدر يا الله. فلا ترد مع الخيبة بل اجعلنا على الطيبة أيا ذا العز والهيبة بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وإن تردن فمناتي لنيل جميع حاجاتي أيا جال الملمات بأهل البدر يا الله. إلهي اغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البدر يا الله. إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من كربة تنفي بأهل البدر يا الله. وصل على النبي البر بلا حد ولا حسر وآل سادة غر وأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അതിനു മുമ്പായിട്ട് ഈ കാണുന്ന ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين.
اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العليم. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة ومقبولة منا ومرضية منا إلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. اللهم وإلى حضرات جميع البدريين كلهم أجمعين. اللهم وإلى حضرات جميع الصحابة والقرابة كلهم أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. അർഹമുറഹീമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ കരുണയുള്ള കൃപയുള്ള ദയാലുവായ ഗഫൂറായ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്നും വന്നുപോയ എല്ലാ ചെറുതും വലുതുമായ ദോഷങ്ങൾ നിന്റെ കരുണ കൊണ്ട് പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ സംഭവിച്ച എല്ലാ പിഴവുകളും മാപ്പാക്കണേ ഞങ്ങളോട് കരുണ കാണിക്കണേ ഞങ്ങളോട് അഫു ചെയ്യണേ അല്ലാഹുവേ നിന്റെ കരുണ നിന്റെ റഹ്മത്ത് ലഭിച്ചവരിൽ ഞങ്ങളെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹുവേ പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട റമളാനിൻ്റെതായ മഗ്ഫിറത്തിൻ്റെ 10 ഞങ്ങൾ നിന്നും വിട പറയാൻ കാത്തു നിൽക്കുന്നു റബ്ബേ. അല്ലാഹുവേ നിന്നിൽ നിന്നുള്ള പാപമോചനം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹുമ്മ ഗ്ഫിർ ലി ദുനൂബി യാ റബ്ബൽ ആലമീൻ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പാപങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു തരണേ ഞങ്ങളോട് കരുണ കാണിക്കണേ അല്ലാഹുവേ നിന്റെ ബദരീങ്ങളുടെ പേരിൽ ഞങ്ങൾ ഓതിയ പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഖുർആനിൻ്റെ ആയാത്തുകൾ സ്വീകരിക്കണേ യാസീൻ സൂറത്തിനെ സ്വീകരിക്കണേ ഇഖ്ലാസ് മുഅവ്വദതൈൻ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ തവസ്സൽനാ ബൈത്ത് സ്വീകരിക്കണേ ആ ബദരീങ്ങൾ ഹലറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹുവേ അവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ജീവിതങ്ങളിൽ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാഹുവേ അവരുടെ ഹക്ക് ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ജീവിതങ്ങളിൽ സന്തോഷം നൽകണേ സമാധാനം നൽകണേ അല്ലാഹുവേ അവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകൾ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹുവേ അവരെല്ലാവരും നിന്നെ
നിന്നിലേക്ക് എല്ലാ കാര്യങ്ങളും ഭരമേൽപ്പിച്ചവരാണല്ലോ അല്ലാ. ഏതൊരവസ്ഥയിലും നിന്നിലേക്ക് എല്ലാ കാര്യങ്ങളും ഭരമേൽപ്പിച്ചുകൊണ്ട് ജീവിച്ചവരാണല്ലാ. ആ ഒരു ഈമാനിൻ്റെ കണിക ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ, ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ. ഈ പവിത്രമാക്കപ്പെട്ട ദിനത്തിൽ നിന്നോട് ചോദിക്കുമ്പോൾ റഹ്മാനായ റബ്ബേ ഞങ്ങളുടെ ചോദ്യങ്ങൾക്ക് ഉത്തരം നൽകണേ അല്ലാ. നിന്നിലേക്ക് നീട്ടുന്ന ഈ കരങ്ങളെ നീ തട്ടിക്കളയല്ലേ അല്ലാ. അല്ലാഹുവേ നിന്നോട് നടത്തുന്ന യാചനയെ നീ തട്ടിക്കളയല്ലേ അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഒരുപാട് പേര് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ടായിരുന്നു അല്ലാ. എല്ലാവരെയും അറിയുന്ന റബ്ബേ അവരുടെ ഹലാലായ മുറാദുകൾ ഹാസിലാക്കണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ മക്കളെ കെട്ടിക്കാൻ ആഗ്രഹിക്കുന്നവരുണ്ട് അല്ലാ, സാമ്പത്തികമായി ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട് അല്ലാ. ഹലാലായ ഇണകളെ നൽകി അനുഗ്രഹിക്കണയല്ലാ, പ്രയാസങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണയല്ലാ. മക്കൾക്ക് ഖൈറായ ഇണകളെ നൽകണയല്ലാ. അല്ലാഹുവേ അതിനുള്ള സാമ്പത്തിക ഭദ്രത നൽകണയല്ലാ. അല്ലാ ഈ ദുആഇനെ സ്വീകരിക്കണയല്ലാ. പല രീതിയിലുള്ള രോഗങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട് അല്ലാ. ഈ മജ്ലിസ് കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്നവരിൽ പലരും പല രീതിയിലുള്ള രോഗങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരാണ് അല്ലാ. എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ മാറ്റണയല്ലാ, ശിഫ നൽകണയല്ലാ, ശിഫ നൽകണയല്ലാ. അല്ലാഹുവേ പേടിപ്പെടുത്തുന്ന ഒരു രോഗവും തന്ന് ഞങ്ങൾ ആരെയും പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാ. അല്ലാ അല്ലാ ദുആ കൊണ്ട് ആരെല്ലാം വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ടോ അവരുടെയൊക്കെ എല്ലാ രോഗങ്ങളും മാറ്റി കൊടുക്കണയല്ലാ. ഷാഫിയായ റബ്ബേ അവർ കഴിക്കുന്ന മരുന്നിൽ ശിഫ നൽകണയല്ലാ, ശിഫ നൽകണയല്ലാ, ശിഫ നൽകണേ റബ്ബേ. നീ പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാ, നീ പരീക്ഷിക്കല്ലേ റബ്ബേ. എത്രയും പെട്ടെന്ന് കാമിലായ ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ദുആഇനെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. നിന്നിലേക്ക് ഞങ്ങളുടെ കാര്യങ്ങൾ ഞങ്ങൾ ഭരമേൽപ്പിക്കുകയാണ് അല്ലാ. അല്ലാഹുവേ കടങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട് അല്ലാ, കടങ്ങൾ വീടാൻ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട് അല്ലാ. വിഷമങ്ങൾ മാറാൻ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട് അല്ലാ. മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾക്ക് വേണ്ടി ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട് അല്ലാ. അല്ലാഹുവേ മക്കളെ കല്യാണം കഴിഞ്ഞിട്ട് പടച്ച തമ്പുരാനെ ഒരു കുഞ്ഞക്കാലെ കാണാൻ കഴിയാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് അല്ലാ. അല്ലാഹുവേ എല്ലാവരെയും അറിയുന്ന റബ്ബേ, എല്ലാവരുടെയും ബുദ്ധിമുട്ടുകൾ അറിയുന്ന നാഥാ. അല്ലാ ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റണയല്ലാ, കടങ്ങൾ വീടുവാനുള്ള വഴികൾ തുറന്നു കൊടുക്കണയല്ലാ. സ്വാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങളെ നൽകി അനുഗ്രഹിക്കണയല്ലാ. ആരിലാണോ ബുദ്ധിമുട്ടുള്ളത് ആ ബുദ്ധിമുട്ട് മാറ്റി അവർക്ക് നീ സന്തോഷം നൽകണയല്ലാ. മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കളുടെ കബറിടങ്ങൾ വിശാലമാക്കി കൊടുക്കണയല്ലാ, സ്വർഗീയ ആരാമമാക്കണയല്ലാ. കണ്ണെത്താ ദൂരത്തോളം വിശാലമാക്കി കൊടുക്കണയല്ലാ. പരിപൂർണ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകണയല്ലാ. നിന്റെ കാവൽ നൽകി അനുഗ്രഹിക്കണയല്ലാ. ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകണയല്ലാ. അവരുടെ ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണയല്ലാ, രോഗങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണയല്ലാ. അല്ലാഹുവേ അപകടങ്ങളിൽ നിന്നും കാക്കണയല്ലാ, അപകട മരണങ്ങളിൽ നിന്നും കാക്കണയല്ലാ, പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളിൽ നിന്നും കാക്കണയല്ലാ. അല്ലാ ഈ ദുആഇനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സല്ലി അലൈഹി
അലൈഹി വസല്ലിം. എല്ലാവരും ദുആ ചെയ്യുക. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.